سلام كمي تنيحكم زخوركم تعزبتي مدب مخرميا وين زغرب له ساعة أخير له بزنا له محزنا يزلنا زعبا دما بزعبا صحة وساعات زملكت كخونيو أقدس نصحة وساعات نتقوم لهم مسارحات انتايم كنقبر لهم زقبات انقاطات انتاي مسلو وزت زبلو أبز مدب زي خندسوينا نزل علنا يزلنا أرستي مويا مخروخ بالنفس لنا عدمنا يزلنا إنجنر مرهوي إيوبيو إنجنر مرهوي بإلكتريكاوي مهندسنا كاب إنستي تكنولوجيا إرترا ما ينفحي استمرغ منسيو إنجنر مرهوي نفسرنا نقعد حمد صح رحن سناه هذا كم زخت أصول صنحو زعبازي صحة وساعتي نايلومي زعبانا مو قدمنا مزانا كنت تحدث ساعات انتايو تحدث ساعات بهالو انتايو زاد تقاللو مجمرة بزي كن فلمون مدبنا اوكي تحدثي ساعات كبهالن كلو كاب معلتنا معلتي ويدما كاب غزي ناب غزي كل غزي قرباتو እንዳረخبنا يون خيد عينت ساعات مالتي جي كلتا عينت ساعات يوم زلونا تحدث ساعات زي تحدث ساعات ويدما زي هدس عينت ساعات لنا اب كلتينا نفهم ስለዚህ تحدث ساعات نبلو زلنا ساعات كل غزي نرخبو نخيل نابنت كم زخن نبلو صنحنا صحاو ساعات مالتي وي زنا ينفاساو ساعات كنبل نخيل بايوماس ممكن نخل كاب ناي كبتي ناي agriculture كنرغبو نخل عينات مالتي لذي كينيو زغالو زي هيدرو باور ويدما بممچعچعتا ناي مايرنا نرغبو عينات ساعات ون الله اليوم حجيتهم تحدثت ساعات تبايلهم كصوعو زخدو عينات ساعاتات مالتي نزيهم وصلتهم تحدث الراي سكنابتي كم زعبانا نايلمون صحة وساعات سلازخونه طقمتات صحة وساعات انتايو بفلما قدات كلو دو جي صحة وساعات كنبل كلنا اجي قمت مجمرت دبلنا مالتي تحدث ساعات كوينو كاب قداتو طقمو زبزح عينت ساعات مالتي سبيشالي ابز حجي غزيزس بعبي رول ويدما كمزي كم عبي ترى تتحيزو يسرحلو زلو عينت بعالم درجة يسرحلو عينت ساعاتي أبوزو حجرات سبيشالي أبعل أبعل إيش حجرات عند حركينا حجي كم prominent role ويد ما كم عبي رول حيزوم يسرحلو زلو عينت ساعاتي جي أبز ساعات زي تصبغنا جرو كل جزء سلز إن رخبو بزشجر نجر عينت ساعات أيكونن مالتي even ببكلا كمزي ببكلا أير بكربون دايوكسيد أبوزا حتى كالات ببزركب زلو بكلا نزي نمكلا خال ويدما نزي نمقدال تبايلو كتأتاتو بدعمي يسرحلو زلو كم عبي كم عبي ترى تتحيزو زلو عينت سراحي مالتي سلازي كاب قدأتو طقمو يبزح مالتي سلازي ولا أبتي طقمو متينا هنجلس نكلنا ويدما انتاي تقملو انتاي كقدرات له وينا هنجلس انكلنا صحيح وساعات كل جزء نرغبو ساعاتيو نبلو خمس نبلو زلنا مالتي اجي ولا ام اكزامبل نموساد ويد ما خم حدا ابنت نموساد اب حدا ساعات ام مدري ويد ما ابزان نبرلا زلنا بلانيت زورد صحيح وساعات اب حدا ساعات يزبل زلو مش اب حدا عامت دك سبات كنت قملو نخيل ساعات اتي اب حدا ساعات زورد صحيح وساعات نصيبه لسي 10 جيجا وات اور يمص مالتي اب حدا ساعات بزول لذي مستن احنا انهلخو عينت ساعات كرئن كلو اب حدا ساعات بزمص لذي نزي بخمي اب طقم نوعلو بزبل اب بزح نغرات كم ويدما اب بزح ميدياتات زسرحلو زلو عينت زي صحيح وساعات إلنا خنقلصو نخيل مالتي حريت مسرح كمي حجي بفلاي صحيح وساعات كتكم تقنكاس انتهي مسرح انتهي ليكا بخمي يخز مسرح اوكي وحجافت صحيح وساعات مسرح كنمصن كلنا حجي انتايو صحيح وساعات نوزح عينت طقمينا نوعلو ابي الكتريسيتي ويدما كم الكتريك كنتقمولو نخلينا كم كاد مداي نماي موعي ون كنتقمولو نخلينا بزح عينت مدايات الو نصبا ممكن كنتقمولو نخلينا نمغبي ويدما نزوم طرتات زبالو منقتي ويغلغل كنتقمول نخنا نبوزح عينتينا كنتقمول نخل ولاون بامبين سيستم ويدما زناي مچنغو عماي كاب عيلاتاتون كنتقمولو نخلينا مالتي اجي افتناي الكتريك متينا كنزارب اندحر كوينا ززمت دلو صحاوي صرغي ويدما ززمت دلو صحاوي
ፀዓት ንብሎ ዘለና ብፀርጊ ዝመጽእ ካብ ፀሓይ ክመጽእ ከሎ ብፀርጊ ይመጽእ ማለት ስለዚ ነዚ ነገር እዚ ካፕቸር ክትገብሮ ወይ ድማ ክትቀበሎ ክትክእል ኣለካ ኣብ ከመይ ዓይነት መንገዲ ነቀበሎ እንድሕሪልና ኣብዚ ፓነል ወይ ድማ ሞጁል ዝብለሉና ነቀበሎ ማለት ሕጂ ኣብዞም ሞጁል ግን ዝቅበሉና ሰልስ ኣሎ ወይ ድማ ወሃዮታት ኣሎ እዞም ሰልስ እዚኦም ሲሊከን ክሪስታላይን ገለ እንዳተባሃሉ እንዳተፈላለዩ ይኸዱ ማለት እዩ ሕጂ እዞም ሰልስ እዚኦም ነቲ ዝመጽእ ዘሎ ፀሓይ ፀርጊ ወይ ድማ ሳንላይት እንብሎ ነገር ንዑ ይቅበልዎ ሞ ንዑ ተቀቢሎም ናብ ናይ ዲሲ ኤሌክትሪሲቲ ዝበሃል ይህቡና ማለት እዩ እዚ ዲሲ ኤሌክትሪሲቲ ሕጂ ኣብ መን ፕሮዲስ ዝገብረሉ ለይ እቲ ፓነል ንብሎ ዘለና ወይ ድማ እቲ ሞጁል ንብሎ ዘለና ፕሮዲስ ዝገብሮ ዘሎ ሕጂ እዚ ሞጁል እዚ ነቲ ፕሮዲስ ገይርዎ ዘሎ ኤሌክትሪሲቲ ከም እንደገና ካፕቸር ክንገብሮ ክንክእል ኣለና ወይ ድማ ክንዕቅቦ ከም ባንክ ወይ ድማ ከምዚ ዓቀባው ዝኾነ ወይ ከዛን ዝኾነ ኣካል ኣዴና እዚ ከዛን ዝኾነ ኣካል ከዓ እቲ ባትሪ ንብሎ ማለት እዩ ስለዚ ነዚ ንቅበሎ ዘለና ፀሓይ ፀዓት በዚ ፓነል ዝበሃል ምስተቀበልናዮ ካብ ፓነል ሽዑ ናብ ባትሪ ድማ ባንክ ንገብሮ ማለት እዩ ነቲ ዝመጽእ ዘሎ ኤሌክትሪሲቲ ባንክ ንገብሮ ማለት እዩ ስለዚ ሕጂ ኣብ ኤሌክትሪሲቲ እንድሕር መጺና ክልተ ዓይነት ኤሌክትሪሲቲ ኣለውና እቲ ሓደ ዲሲ ኤሌክትሪሲቲ ክበሃል ከሎ እቲ ሓደ ድማ ኤሲ ኤሌክትሪሲቲ ይበሃል ማለት እዩ እቲ ዲሲ ኤሌክትሪሲቲ ዝበሃል ሞስሊ ካብ ባትሪ ገለ ንረኽቦ ዓይነት ኤሌክትሪሲቲ ማለት እቲ ኤሲ ዝበሃል ድማ ካብ ግሪድ ይበሃል ወይ ድማ ካብ መስመር ናይ ኤሌክትሪክ እንዳተቀያየረ ዝመጽእ እዚ ክፍለ ኤሌክትሪክ ኤርትራ ድዋብና ወይ ድማ ኮርፖሬሽን ድዋብና እሱ ሕጂ ዲሲ ኤሌክትሪሲቲ ወይ ካብ ጀነሬተር ንረኽቦ ማለት ሕጂ እዚ ካብ ባትሪ ንረኽቦ ዘለና ዲሲ ናብ ጥቅምና ከነውዕሎ እንድሕር ኮይና ናብ ኤሲ ክቅየር ኣለዎ ስለዚ ነዚ ናብ ኤሲ ንምቅያር ድማ ሓደ ኢንቨርተር ዝበሃል መሳርሒ የለና ማለት እዩ ስለዚ ኢንቨርተር ዝበሃል መሳርሒ ከዓ ነቲ ዲሲ ኤሌክትሪሲቲ ናብ ኤሲ ኤሌክትሪሲቲ ዝቅይረልና ዓይነት መሳርሒ ማለት ስለዚ በከምዚ ዓይነት መስርሕ ይሞፁ ለዛ ሞንጎ ግን ኣለውና በዓል ቻርጅ ኮንትሮለር ዝበሃሉ መሳርሒታት ኣለውና ነቲ ዝመጽእ ዘሎ ፀሓይ ፀዓት ተቀቢሎም ንባትሪ ብግቡእ ዝመሉልና ወይ ድማ እቲ ባትሪ ልዕሊ ዓቐን ንኸይመልእ ዝከላኸሉልና ዓቐኑ ንኽመልእ ከዓ ቻርጅ ዝገብሩልና ዓይነት ከዓ ቻርጅ ኮንትሮለር ወይ ድማ ሬጉሌተር ዝበሃል ከዓ ከም መሳርሒ ኣለና በከምዚ ዓይነት መሰረት ጌርና ኣብ ባትሪ ባንክ ንገብሮ ኣብቲ ዘልየና ግዜ ከዓ ኤሌክትሪክ ንቕበል ማለት እዩ እዚ ኣብቲ ኤሌክትሪሲቲ ንገዛና ክንጥቀመሉ ኣብ ንደልየሉ እዋን ማለት እዩ ንዋተር ፓምፒንግ ሲስተም ንጥቀመሉ ዓይነት መስርሕ እውን ኣሎ ማለት እዩ ነቲ ዲሳሊኔሽን ንጥቀመሉ ዓይነት መስርሕ ወይ ድማ ነዚ ማይ ምጭንጓዕ ካብ ዒላታት ንብሎ ዘለና ፀባ ምምካን ንብሎ ዘለና ብዙሕ መስራሓት ድማ ነናቶም ዝኾነ ዓይነት ስቴፕስ እናተጠቕመ ይብለና ማለት እዩ حرا جبو انجينير مرهوي سلازي صحاو صعات اقداسي نبلو لنا مالت اندي سلازي كاب جنريتر زمصنا الكتريكن كاب صحاو صعات زمصنا فلل يالو دي اينايك يبلص هو فلل يالو حجي انتايو خمتا اقدما بيلنا دبلنا ماتيو تحدث ساعتن زي تحدث ساعتن كنبل صنيحنا مالت حجي كاب جنريتر نرخبو ساعات بندادي بمهاب ويدما فيول بمهابينا ندادي هبناينا نسرح زلنا ስለዚህ ነቲ ነዳዲ ከተህልኻ ከም እንደገና ሓድሽ ነዳዲ ምጽኻ ክትባ ማለት እዩ ስለዚህ ተህልኽ ይኻ ደለኻ ጅዚ ሓደ ሃልኪ ክንብሎ ንኽእል ማለት በቲ ፀሓይ ውጽዓት ንረኽቦ ግን እቲ ሓደ ካብቲ ጀነሬተር ዝፈልዮ ወይ ድማ ካብቶም ጀነሬተር ኢልና ንፈልዮ ነገር ብፀሓይ ብንረኽቦ ዓይነት ኩሉ ግዜ እዩ ዘለዎ ስለዚህ በተኩሉ ግዜ ብንረኽቦ ኢና ንጥቀመሉ ዘለና ማለት እዩ ስለዚ ኣዋላፍቲ ናይ ጀነሬተር እንድሕር መፂና ናብዚ ናይ ብከላ ኣየር ክንመፂና ማለት እዩ ካርቦን ዳይኦክሳይድ ብዝበሃል ኣርስቲ ካብቲ ጀነሬተር ዝወፅእ ትክታት ብከላ ኣየር ከጓንፈና እዩ ስለዚ ነዚ ብከላ ኣየር እዚ ሬዲዩስ ክገብርልና ወይ ድማ ከጉድለልና ዝኽእል ዓይነት መሳርሒ እንታይ እንድሕር ኢልና እቲ ሓደቲ ሶላር ወይ ድማ እዚ ፀሓይ ውፅዓት ንብሎ ዘለና እዩ ማለት እዩ ስለዚ ፀሓይ ውፅዓት ሲ كي كفلنا نرخبو ساعتي كنلو نخل كي كفلنا نرخبو نخيل ساعتي مالتي ولا ندحري تملسي لنا ندحرينايو وها مجمرتا ندحرينايو همزي كل سرح كابتنتي نبلو سقع زحج ساعات بصحي بزمص نغراتي كله እንዳተሰርح መጽኝ እጅግን ካፕቸር ክኸውን ጀሚሩ ወይ ድማ ክኽዘን ክትሓዝ ዝጀመረሉ በከምዛ ዓይነት ክንሎ ጸንሐና በፓነል በገለና ገበርና ነበር ካብጥንት መጽኻ ክንጥቀመሉ ዝጸናሐና ነፃ ህያብ ኢልና ኢና ክንገልጾ ንኽእል ማለት እዩ ራይ ጽቦ በመጽናቱ ግን ኢንጂነር መርሃዊ ኣዚ ኣገዳሲኡ ውጽኢታዊ ንብሎ ለና ግን ኣዚ ክቡር ኢኻ
ስለዚህ بمنصرتي ناتو كبر واغا نريو خلنا وحجي حدا خافتي عزارة بزخون رستوسي تي كبر واغاي حجي عزارة بزخون رستي جين مس لسي امتام تينا صنحنا رستي جنريتر اند جنريتر حدا خا صحاو ساعات لنا خنزارة بصحينا جنريتر كل غزي نداد اندهبكا ختصرحا كل غزي نداد اندوسخكا ختصرحا እዚ ፀሓው ሰዓት ንብሎ ዘለና ግን ነዳዲ አይከድለካኒ በተሓንሳ ተውፅኦ ዘለኻ ዋጋታት ቡይኻ ክጥቀም ማለት እዩ ኣብ ጀነሬተር ንሕርመፂና ግን ነዳዲ ከተምጪኻ ገለ ምብልሻው ዝህልወሉ ገለ ውጪኻ ገለ ክትቀይር ኢኻ ገለ ኣብ ፀሓው ሰዓት ግን ሓንሳ እታ ንገብራ ወፃይታት ማለት እዩ እታ ንገብራ ወፃይታት ሓንሳ መስውፃና ብድሕሪኡ ብዙሕ ወፃይታት አይከድለናኒ ወላ ንምትዕርራይ ዝኣክል ገለ كابل لوز كجبري خيل ويد ما زغنا من كساس كفترة خيل ويد زغنا لوز أبزلول نعو عليها خال كابل مقبار تزي كوينس بوزو حوت أبتي مجمر ثايوت كبر واقع زلوا جيسها زارا بيت ويد ما تا عندي كم بوينت خنوز زان خيل تا initial cost ويد ما تي مجمر تا واقع إلنا أنا خنا مصان خيل مالتي بدحريوجن كم زي إن حقو سكا عند بلكاز خيد عينت ساعتي مالك رايت بو سلازي كم عنتوي ون تقيس كاينيركا استفلال اكلات له مسرحنا يصحيو ساعات مو حدا خو باتري سلازي باتري ابي كنقمطو لنا اوش غزا ديو اب كاب غزا وصا ديو كساب كندي حدغኛ اخ مسكال خي تاساسر حجي تايو باتري مالت حدا كيميكال انرجي وي دمازي قمماو زخونه صعاتينا نبلو باتري حجي باتري حدا قمماو صعات اندحر كوينو نقولعو غدايو نبكلا غدايو بزح عينت نغرات غودالنا زخل عينت بستاي لذي بزتخاله متن اب مخزن اب مخزن وي اب ستورز بال بوتا اينا خنقمطو زلنا كنقمطون كلنا خا كمزي نسبك غودا ابزيكل نبرت كود قلو ابزيكل كهسي اسو كهسيلو سوون كهسيلو ابزيكل بوتاتاتينا كنقمطو زلنا مالتي لذي ولا خم كستا اندحرينايو مس مقيارناي كونتات ايرون بزح لوتي يمتي جنتايلنا ابت كم زدبلنا كيميكال انرجي وي دمازي قمماوي ساعات اندحر كوينو قال زتفقو غاز الو كل غزي لذي ولا نتبكلاون قال كم سلازي خل كنبرلو اب نخيل بوتا وي دما نحنا بزياره خنقساقسلو اب نخيل بوتا خنقمطو يبلنا اب حدا نحنا خنركبو ابزي نخيل نفاس كرخبولو ابز خيل فنتيليشن كيلو خيل الو نفاس كرخبولو ابز خيل كامريتون كب كنبلو خنكل علنا ماتي سلازي اقمامط اناي باتري اندحر كوينو قرب كمزي كوسنلو زخيل بوتا كفطرك خيل الو مالتي سلازي عينتات ناي باتري ناي صحاو صعات الو دي ولا تناي ماكينه باترون كنت كم نخلينا انجينير الو نسو صحاو صعات تبايدو زدالو باتري الو نعو تبايدو بفلي زدالو باتري الو نماكينه ناي ماكينه تبايدو زدالو باترون الو مالتي اجي اب موسلي سب تايب لكايو ناي ماكينه باتري انت تتقمنا كمي قال زبلو ارستات تسميها اجي اتي وتيتاوي كخون زخل اتي ناي سولار تبايلو زدالو باتري حجي اب سولار بزحيت عين باتري لو حجي كابهم نمغلا سلسته الو كابزوم سلسته جيل تايب فلاد تايب اند اي جي ام تايب تبالو سلسته عينت باتري الونا مات حجي تي جيل تايب تبال ب ماي زمل وي دما ماي باتري زبال مشالو نز ماي باتري زمل عينت ليد اسيد باتري كون كنبلو نخدينا كوما عينت فلاد تايب كون كوما عينت باتري زي اي جي ام سيلدي وي دما خمزي حتوم عينت باتري مالتي زيو من تايو ديب سايكل باتري تبايلو مصو وي دما كمزي وشت اتيوم زبربر عينت باتري تبايلو مصو يقولوا مالت اجي مسناي ماكينه باتري كان رايون كلنا ابناي ماكينه باتري قلتيفيو ديسشارج زخون وي دما قلتيفيو تزلو تشارج كود زخل تشارج نختغبرو وي دما نختملو مديس كانت باترون غزي يوسد مالتي ስለዚህ اب حدا بانل كنتقامو وي دما اب حدا ناي حو صعات كنتقامولو زلنا باتري كمي اندحريلنا بقطر خملو عيلو بمشات كتقمنا وي دما اندامل اخطقمنا اندحر كوينو تشارج ابز غبرلو نحنا كنتقم وي دما تشارج مليو ابز ودالو دما نحنا كنتقم اندحر كوينا كمزي قسيلو زود
ዲፕ ሳይክል ከሆነ አይነት አለው እዚ ናይ ሶላር እዚ ናይ መኪና ባትሪ ንብሎ ዘለና ግን ቀልጢፉ ቻርጅ ዝውድ ان خمل خاك زي وسدي مالتي سلازي تمراتي ايكون ايفن ولا كم كستاين دحرينايو زيتك امولو سب الله زيتك امولو سب مالت سانا فلوتو خون خل وي دما واغا سلاز خبروتي ناي سولار زبال باتري وي دما ناي صحاو زبال باتري سلاز خبرو زيتك امولو سب الله كتقامولن كالو ግን انت تتقامولو نويحو تبايلو نشعت وري يتقامولو زخل لا نشعت وري يتقامولو ايكلني مالتي ازي ولا افتواغا عند حرمتيخا اتي ناي سولار زبال باتري وي دما صحاو صحت نتقامولو باتري بتصبق متقام وي دما صبق اغغبا بطقاقما عند حرت تتقيمنا كاب 10 سغا 25 عامت كصنح يخدي بتغبو عند حرت تقيمنا يدللو እዚ ናይ መኪና ባትሪ ግን ንቻዓት ወርሒ ከተቀመና ይخيل ማለት ለዚ ወላ ኣብቲ ክስታይሪ ኻዮ ወላ ኣብቲ ዋጋ ይኹን ኣብቲ ናይ ምጥቃም ነገራት እንድሕር ይኻዮ እቲ ተመራፂ ዝበሃል ምን ይድሕሪልና እቲ ናይ ሶላር ባትሪ ብኑዑ ዝኾነ ክትቀም ከለኻ ማለት እቲ ደሓንስከ ወላ ዓመት ጸኒሑ እንድሕሪልና ዓመት ባትሪ ክትቀይር ዓመት ባትሪ ክትቀይር ዋጋ እቲ ቀንዲ ዝኾነ ንዑ ዝግብኦ ባትሪ ኢኻ تخفل زلخا وي ما توص زلخا مالتي سلازي كم تافتا مجمرتا زبلنا اتي مجمريا واغا سلاز خبر يقرب سايز قبرنا نمبر بخمس خجل شوي خدنا ناي باترنا انجينير مرهاوي زخركم تعذبتي ابزل لنا يزلنا رستي حتى ريتو ويون حبريت امزلوكم بتلمتكم تلفراتنا 10 كومون 10 74 دويلكم ني انجينير مرهاوي يبك ترخبو تقول لهم حراي مرهاوي كم زخ تقصو صنحخا غبو اطقاقم اختبل صنيخا غبو اطقاقم انت تقيم كالو الباتري 15 عامت كنبل صنيحنا سلازي ادمه ناي باتري بخمي كنا نوحو نخل اوكي جي انتايو تقندي رول نايت باتر وي دما تقندي تراد صوتو باتر سنتاي اندحيلنا كابانل تقبيلو تشارجي بانك سلازونه يجي بانك سلازونه اسو يجي تقندي تراد صودلو افتي صحاو صعات وي دما افتي صحاو زونه ነገር نحنا نوزدو زلنا تقندي ترازلو اتي باتري ስለዚህ ባትሪና فيرست كبقامامጣ መጀመርታ አቀማምጣ ማለት አቀማምጣናትና በጣም ወሳነት ከለወሉ ጃ አቀማምጣ እንድሕሪልና ካሜሬት ፍንትት ከተብሎ ክትከላለካ ከምዚ በጣውላዲ በገለ ጌርካ ፍንትት ከተብሎ ክትከላለካ ሰከንድ ወይ ድማ ተኻል አይ ድማ እቲ ቬንቲሌሽን ወንከረክብ ክኸላሉ ቬንቲሌሽን ማለት እዚ ናይ ንፋስ አየር ክረክብ ክኸል አሉ ዘስተንፍሰሉ ገለገለስ ክረክብ ክኸላሉ كم سالسا يمكن وزدون خيل ازي ناي بزخون يكون نبرت ابلع ليو زي مقمات مالتي زون كخونالو كم رابع درجه كون وزدون اسيرو مستود كم قديمنا دبلنا كيميكال نجر سلا زبل ويما زي قمماو نجر سلا زتف نعونم كلخال غروسو وي غريس بال نجرون لخي كنبلوهم كلالنا ازين هرجرنا اسيرنا مسود انا مالتي انزين حرجرنا كابوزح نغرات حدا خفت خنكلا خللو نخيل عينت منقد مالتي قال اي ابزخونه بسب وي اب سمارت فون اندحريناس كم انت ابنت كنوزاس 15% اندحر بتيها تليفوناس ناي قيح ملكت تهبنا ام ناي زخون سمارت فون مالتي هجي اتا 15% اندحر كتقامولو جميركا معالتاو اندحر كتغدلو اندحر جميركا باترينات كاناتو افشنسي وي دماناتو بقعت ناغدل يزخيد لذي ناي باتري ناي سولار باتري انت وحده انت 85 ميتاوي تراينا كنتقامولو زلنا مالتي 85 ميتاوي اندحر تقيمنالو اتي 15 ميتاوي كتصنح زلوي افت باتري كل غزي كتصنح زلوي ኤግዛምፕል ከም ዘምጻናዮ እዚ ናይ ሞባይልና ማለት ሞባይል ኩሉ ግዜ ካብ 15% ንታሕት እንዳር ከተቀመላ ጀሚርካ በቃታ እንዳጎደለ ይስኸይድ ማለት እዩ ስለዚህ ከሙ ኣብ ባትሪ እንዳር መጪና ማለት ጂ ኣብቲ ክንጥቀመሉ ዘለና ፐርሰንቴጅ 85 ክንጥቀም ስለዚህ ኤፊሽንሲ ናይ ሓንቲ ባትሪ ወይ ድማ በቃት ናይ ሓንቲ ባትሪ 85 ሚታዊት ማለት እዩ 15 ሚታዊት ቻርጅ ክትገብር ኣብ ጀመረትሉ ከመበራበር ዝኸውን ገለ እዩ ክንብል ንኽእል ማለት እዩ هراي انجينير مراوي بفلاي حجي طنقتات مبلشاو انتهاي ازناي صحاو صعات
ኣብቲ መስርሕ ሲ እንታይ እዩ እቲ ሓደ ሰብ ከቢድ ወፃኢታት ገይሩ ሓደ ናይ ፀሓይ ወፃዓት ስርዓት የቆሞ ይባላሾ ግዜ ኸይ ነዊሕ ከይከደ ከም ዝበልካዮ መዓት ክብር ዋጋ ከፊሉ የምፀሞ ደውብል ወይ እውን ባላሾ እንታይ እዩ ገለ ጠንቅታት ወይ ጠንቅ ምብልሻው ናይ እዚ ሕጂ ኣብቶም ጠንቅታት እንድሕር መፂና ቀዳማይ ነምፆ ጠንቂ ኢዱኬሽን ወይ ድማ ኣፍልጦ ብዛዕባ እቲ እትተኽሎ ዘለካ ሶላር ማለት እዩ መጀመርታ ኣፍልጦ ከለወካ ክእል ኣለዎ ብሕጂ ብዘይ ትምህርቲ ዝኾነ ይኹን ነገር ክትገብሮ ኣይትኽእልን ኢኻ ሶላር ማለት እዩ ስለዚ ሓደ ክኢላ ናይ ፀሓያዊ ፀዓት ዝተክል መፂኡ ምስ ተኸለልካ እስኻ ክትከተሎም ዘለካ ሕግታት ወይ ድማ እስኻ ክትገብሮም ዘለካ ነገራት ኣለዉ ካብ መጀመርቱ ግን ክትከል እንከሎ ናብቲ ዝግብኦ ፀሓያዊ ዝኾነ ቦታ ድዩ ተተኺሉ ዘሎ ሕጂ ከምቲ ክስታይ 15 ዲግሪ ኒሳውስ ክጥምት ኣለዎ እዩ ዝብል ናብ ደቡብ ገፁ ክጥምት ኣለዎ እዩ ዝብል ንምንታይ እዩ ናብ ደቡብ ምጥማት ተደልዩ እንድሕር ኢልና ፀሓይ ናትና ወይ ድማ እዛ ፀሓይ ንብላ 75 ሚእታዊት ቁርብ ድንን ኢላ እያ ትሓልፍ 9 ሚእታዊት ኣይትረኽቦን እያ ተኻኢላ ኣይትኽእል ስለዚ 9 ሚእታዊት ክትረኽቦ እንድሕር ኮንካ 15 ሚእታዊት ክብ ከተብሎ 15 ዲግሪ ክብ ከተብሎ ክትክእል ኣለካ ሽዑ ምስቲ ክስታይ 9 ይሃርማሎ ነታ ፓነል ንብል ማለት እዩ ለዚ ሓደ ኣብ ተኻኽለ ናይቲ ፓነል ካብ ፓነል ከይወፃና ወይ ድማ ካብቲ ፓነል ዝበሃል ካብቲ ሞጁል ዝበሃል ከይወፃና ድማ ፅሬት ንገዛ ርእሱ ፅሬት ክንብል ከለና ኣብ ብዙሕ ንፋስን ዶሮናን ዘለዎ ቦታ እንድሕር ኮይኑ ብዙሕ ግዜ ምፅራይ እውን ከድልየካ እዩ ማለት እዩ ብዙሕ ግዜ ነቲ ፓነል ምውልዋል ምሕፃብ ከድልየካ እዩ ከምዚ እንድሕር ትገብር ኮንካ እቲ ኢንጂነር መርሃዊ ክንመለስ ቴሌፎን ኣለና ኦኬ ሄሎ ሰላም ከመይ ፀኒሕካ ንጉሰ በዓል ካብ ኣስመራ ሓራይ ንጉሰ ቀፅል ክሓቶ ዘለ ነይረን ኢንጂነር ሓራይ ቀፅል ኣነ ኣብ ኢንቨርተር ክሓቶ ደለን ኢንጂነር እታ ኢንቨርተር ሲ ምናልባት ኣብዚ ናይ ማይ ክትጥቀም ከለኻ ናይ ማይ ዋተር ፓምፕ ሲስተም ማለት እዩ ሕጂ እቲ ኢንቨርተር ሲ ካብቲ ፓምፕ ክዓቢ ኣለዎ እዮም ዝብሉ ካብቲ ፓምፕ ክዓቢ ኣለዎ ኢንቨርተር ሓራይ ሕጂ እቲ ኢንቨርተር ሲ 100% ክዓቢ ኣለዎ ካብቲ ናይ ንኣብነት ናይ 5 ኪሎዋት ተኮይና እቲ ኢንቨርተር ሲ ብክንደይ ክዓቢ ክኽእል ኣለዎ ሓራይ ፅቡቅ የቐኒልና ንጉሰ ሓራሽ ኢንጂነር ምራዊ ትምልሳ ኦኬ ሕጂ እንታይ እዩ ኩሉ ግዜ ክንታ ክንብል ፀኒሕና ኣብቲ ኢፊሽንሲ ወይ ድማ ብቕዓት ናይቲ ንብረት ኢና ክንዛረብ ዘለና ሕጂ ከምዚ ንጉሰ ክብላ ፀንሐ እታ ፓምፕ ናይ 4 ኪሎዋት እያ እንድሕር ኢልዋ ከም ንኣብነት ናይ 4 ኪሎዋት እንድሕር ኮይና ናይ 4 ኪሎዋት ኢንቨርተር ኣምፂኻ ኮፍ ኣይተብለላን ኢኻ ምክንያቱ ሙሉ ኢፊሽንሲ ትብል ኣለኻ ማለት እዩ ስለዚ 80% ወይ ድማ እቲ 80 ሚእታዊት ኢኻ ክትጥቀመላ ዘለካ ስለዚ ኳልኩሌት ጌርና ወይ ድማ ሓሲብና ክንረኽቦ እንደከለና 80 ሚእታዊት ናይ 80 ሚእታዊት ነቲ 4 ኪሎዋት ወሰዶ 100 ሚእታዊት ክንደይ መፅእ ብምባል ኢና ክንረኽቦ ዘለና ስለዚ ካብኡ ዕብይ ክብል ክኽእል ኣለዎ ማለት እዩ ኣትሊስት ሕጂ እዚኣ ከምዚ ክብላ ፀንሐ ናይ 4 ኪሎዋት እንድሕር ኮይና እታ ፓምፕ ናቱ እታ ሞተር ፓምፕ ናቱ ናይ 4.2 ወይ ድማ 4.5 ኪሎዋት ኢንቨርተር ክጥቀም ኣለዎ ማለት እዩ ክዓቢ ክኽእል ኣለዎ እንድሕር ዓብዩ ከምቲ ዝበልናዮ ብቕዓት ናይቲ ንብረት የብል ማለት እዩ ክጥቀም ኮ ይኽእል እዩ ግን ልክዕ ብልክዕ ረኽቦ ስለ ዘለዎ ከምዚ ባዕላውን ክትውላዕ እንከላ እተህልኾ ዓይነት ዋትስ ኣለዋ እታ ኢንቨርተር ስለዚ ነቲ ንሳ ተህልኾ ዋት ኣብ ግምት ብምእታው ዕብይ ክብል ክኽእል ኣለዎ ማለት እዩ ስለዚ ከምዚ ከጨነቓ ይኽእል ስለ ዝኾነ ዕብይ ክብል ክኽእል ኣለዎ ዕብይ ክብል እንድሕር ኮይኑ ከዓ 80 ሚእታዊት ክዓቢ ክኽእል ኣለዎ ማለት እዩ 20 ሚእታዊት ሲ ካብቲ ክስታይ ክዓቢ ክኽእል ኣለዎ ማለት እዩ 5 ኮይኑ 5-20 ክኸውን ኣለዎ ኮሚታት ዓይነት ሲስተም ክትጥቀም ክትክእል ኣለካ ማለት ሓራይ ፅቡቅ መራዊ ኣብታ ልዕልና ዝፀናሕና እውን ኣብ ጠንቂ ናይ ምብልሻው ከም ዝበልካዮ ፓነል ምንፋስን ፀሓይን ረስሕ ሞ ክትብልሎ ኣለካ ገለ ዝብል ኣብኣ ክንቅፅል ተቐንዲ ጠንቂ ምብልሻው ዝበልናዮ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ከምዚ ዝበልናዮ እቲ ፓነል ረሳሓት እንድሕር ኣለዎ بجبو تيلت ويد ما بجبو ديجري ديتا سقلة عند حركوينو نتي بانك ناتنا ويد ما نتي كزانا أكل ناتنا نتي باتري زبال بجبو كمل علنا أي كيلين زي تقدم أيو مالتي أفتقد عند حرمتنا أباتر المتسالنا مالتي باتر خم تعنتو يد جلسنا باتر خم تعنتو يد جلسنا أكمام بتو
ኣጠቃቅሙ ክንደይ ፐርሰንት ክትጥቀመሉ ክትከል ኣለካ ክንደይ ፐርሰንት ክትገድፈሉ ክትከል ኣለካ ኣብዚ እውን ገዛ ርእሱ ሓደ ክስታይ ከም ተወሳኺ እውን እንታይ ኣላ ንሓደ ገዛ ነው ክንድዚ እዝን ክጥቀመሉ ኢሉ ዝተኸሎ ፀሓያዊ ፀዓት ወይ ድማ እዚ ፀሓያዊ ፓነል ንብሎ ዘለና ከም ተወሳኺ ኣዲሽናል ወይ ድማ ተወሳኺ ፅዕነት እንድሕር ወሲኹሉ ዕድመ ናይቲ ፀሓያዊ ፀዓት እንዳጎደለ እዩ ዝኸይድ እጂ ንኣብነት ናይ 400 ዋት ዝጥቀመሉ ኢሉ ገዚኡዎን ክንሱ ናይ 600 ዋት እንድሕር ጥቀመሉ ኣሎ የዳኽመሉ ማለት እዩ ስለዚ ብኸምኡ እውን ዕድመ ክሓፅር ይኽእል ወይ ድማ ዳሜጅ ክመፅእ ይኽእል ማለት እዩ ምስኣተ ኣሳሲር እንታይ ምበልኩ ከይተበላሸወ ከመይ ገይሩ ክንክን ክገብረሉ ዝግባእ ማለት እንዳሰራሓሉ ከሎ ክንክን ከመይ ገይሩ ክገብረሉ ዝግባእ እዚ ኣላ ተሓቶ ቴሌፎኑን ኣለና ሃሎ ሃሎ ሰላም ኢንጂነር ካሓተ ደልየ መስፍን ዝበሃል ካብ ዓዲ ኮሎም ሓራይ መስፍን ቀፅል ፓነል ብማይ ክሕፀብ ይኽእል ድዩ ኣይክእልኒ ሓራይ ፅቡቅ ሓራይ ይቕኒልና ፓነል ሲ ብማይ ክሕፀብ ይኽእል ድዩ ይኽእል እዩ ሕጂ እንታይ እዩ ኣብቲ ተርሚናል ዝበሃል ፖይንት ክትንክፍ የብልካን ተርሚናል ማለት እቶም ነራኽቦም ዓይነት ቦታታት ማለት እዩ ንዑ ክንረኽቦ ይብልናን ፓነል ግን ብደንብ እምበር ብማይ ፅቡቅ ጌርና ክንሓፅቦ ኣለና ማለት እዩ ሓፂብና ብማይ ከማን ቀንድስ ብማይ ክሕፀብ ክኽእል ኣሎ ተተረኺቡ ብማይ ፅቡቅ ጌርካ ክትሓፅቦ ዝበለፀ ክንክን ከም ዝበልኩኻ ንኣብነት ሓንቲ መኪና ከይተበላሸወት ከላስ ቀፃለ ክንክን ክትገብረላ ኣለካ ምሽ ንብል ስለዚ እዚ ናይ ስርዓተ ፀሓያዊ ፀዓት ከይተበላሸወ እንታይ ክገብር ዝግባእ ሓደ ሰብ ፅቡቅ ኦኬ ናብቲ መጀመርታ ክንመፅእ እቲ ፓነል ዝበሃል ኣርስቲ ክንመፅእ ኣብቲ ፓነል ዝበሃል ኣርስቲ እንድሕር መፂና ከምዛ ኣቐድማ ኣቢሉ ዳሓተታ ንጉሰ ናይ 4 ኪሎዋት ልዕልዩ ዝኾነ ዓይነት ፓነል ልዕልዩ ዝኾነ ዓይነት ኢንቨርተር ክትጥቀም ኣለካ ክንብል ፀኒሕና ከምኡ ድማ ሕጂ ነቶም ዘድሊና ንብረት ካብኡ ዕብይ ብዝበለ ዓይነት ክስታይና ክንጥቀም ዘለና ስለዚ ፓነልና ብፅሬት ክንሕዞ ክንክእል ኣለና ተቐዳማይ ንፋስን ፀሓይ ንፋስን ዶሮና ናብ ዘለውሉ ግዜ ምውልዋል ማይ ምሕፃብ ገለ እቲ ቀንድን ወሳንን ማለት እዩ ዳሕራይ ውርድ እንድሕልና ከዓ ቻርጅ ኮንትሮለር እውን ኣለና እዚ ቻርጅ ኮንትሮለር ዝበሃል እንታይ እዩ ዝሕብረና ሓባሪ ኣካል ኣለዎ እቲ ጥቕሙ ባትሪ ካብ ዓቐን ንላዕሊ ከይመልእ ካብ ባትሪ ድማ ተገምጢሉ ንፓነል ንከይበላሽወልና እዩ ዝጥቀመልና ከም ክስታይ ግን ሓባር ኣለዎ ኣብቲ ናቱ ክስታይ እንታይ ይሕብረና እዩ ባትሪ ክንደይ ፐርሰንት መልዩ ኣሎ እንታይ ፎልት ኣለና ዝሕብረና ነገር ኣሎ ስለዚ ዳስ ዋይታ ለዚናታ ኢዱኬሽን ትበሃል ነገር ኣገዳሲ ዝበልና ሕጂ ኣብኡ ሕጂ ስለዝሕብረካ ብኡ መሰረት እንዳኸድካ ዝንዝን ተዓራሪ ክኽእል ኣለዎ ዝንዝን ክግበር ክኽእል ኣለዎ ስለዚ ክመልእ ኣለዎ እናበልና ቴሌፎን ኣለና መርሃዊ ሃሎ ሄሎ ሰላም ከመይ ሓንዶ ቀፅል መን ክብል ናብ መኽረውያን መርሃዊ በሃል ሓራይ መርሃዊ ቀፅል እሺ እንታይ ረከብ ሶላር 150 ዋት ኣላትኒ 150 እንኳ ባተሪ حاجة كندي أمبول كم مجلس أي فلسفوان. حراي قالك ترديات كلا ده مرهوي. حراي تبغى حراي يغني لنا مرهوي. حرش. نبغى خير مرهوي. أوكي. تأخذ دو ولا تا؟ حراي كنود داينا جزء وندا خد سلزة خيدلو ناتو ملص لهم تيات كتلا. وحجي أنت يا مسيلات كمرهوي كم زي أبجل زجوان في نجارلو. أبوزه ما سيزوجان فكانتايو باترنا 150 أمبير أور ده هرجع تأخلنا له نمنتايو هجس نمنتاي خاخلك انتاي خاخت ولا علو دلي خالد لخ وين انتاي خاخت تكمل دلي خالد نغندي ساعات خاخت تكمل دلي خالد لخ وساني اتبانلون كومو مالتي تبانل كا لود ناتكا خنديو تسعنت ناتكا مالتي تسعنت ناتكا خندي زخون دلو لازم تسعنت ناتكا بمر اي بتي أب معلتي كندي ساعات صحي بجبو نتي بانل ترخبو الله بخومو بستمت بكالكليت بمقباري خا ترخبو دغل لازم حجي ابوزح نجر زغوان فهمتالو ناي 250 وات بانل لاتني ناي كم زخا باتر لاتني لازم سي اخلن دو زبل عينت حطوتات مزي لازم زي انتايو كمزي تا اديوكيشن دبلكو ابزيات متص مالك قديم كتغبرو زغبا كاي قديم كتغبرو زلكا نغري ولا هنا امتي خايوسي قدم ممصاخا اتوم زليو خا نغرات بخمزن كمزن مسرت كالكليت كخونو خخولو الله كالكليت مسكونو شعو بو مسرت ناي كندز بانل ليكا
ናይ ክንዲዚ ከምዚ የድልካ ናይ ክንዲዚ ኢንቨርተር የድልካ ናይ ክንዲዚ ባትሪ የድልካ ናይ ክንዲዚ ከምዚ የድልና ኢልና ኢና ንውድኦ ማለት እዩ ካብኡ መሰረት እንድሕር ክጥቀመሉ ካብኡ ላዕሊ እንድሕር ክጥቀመሉ ጀሚርካ ገለ ዝኾነ ነገር የምፅእ ማለት ስለዚ እቲ መጀመርታ ክኸውን ዘለዎ እዩ ኣብታ ክትቅፅላ ሕጂ ምርሃዊ ታቀዲምና ታጥንቃቅታት ሓደ ታ ዝበልክያ ታ ቻርጅ ኮንትሮለር ተሕብረና ነገር ኣሎ እሳ ተሕብረና ብኡ ክንከይድ ክንክእል ኣለና ከምዚ ድበልናዮ እቲ ባትሪ እውን ካብ መሬት ክብ ከነብሎ ክንክእል ኣለና ካብ ኢንቨርተር ንኒው ከዓ ፅዕነት ኣለውና ናትና መብራህቲ ክኸውን ይኽእል ቲቪ ክኸውን ይኽእል ዝተፈላለዩ ዓይነት ፅዕነታት ኣለውና ኣብዚ ከዓ ክንጥንቀቕ ክንትክእል ኣለና ምክንያቱ ኦል ታይም ከምዚ ብሬከርስ እንድሕር ጌርናሉ መቆፃፀር እንድሕር ጌርናሉ ዝኾነ ይኹን ሾርት ኣብ ዘጓንፈሉ ብሬከር ናትና እዩ ዝምለስ ብሬከርስ እንድሕር ደይጌርናሉ ግን ሾርት ኣብ ዘጓንፍ ኢንቨርተር ናትና እዩ ሃሲልና ስለዚ ኢንቨርተር ናትና ከቃፅለልና እዩ ማለት ስለዚ ኦል ታይም ክትጥቀመሉ ዘለካ መጠን ብሬከር ኣለዎ ብውስ ብዙሕ ዓይነት ክራይተሪያስ ኣለዎ ማለት እዩ ሕጂ ሓደ እዚኦም ካብቶም መሰረታውያን ክንብሎም ንኽእል ማለት እዩ ሕራይ ፅቡቅ ከም ናይ መወዳእታ ክመጠቃለል እውን ክትኮነና ትኽእል እያ ኢንጂነር መርሃዊ ኣብዚ እዋን እዚ ከምዚ ንሪኦ ዘለና ላምፓዲናታት ትመፅሎ ብሶላር ኩሉ በብዓቕኑ ማለት እየ ስለዚ ብፀሓያዊ ፀዓት ዶ ቻርጅ ምግባር በልፅ ወይስ ብኤሌክትሪክ ሕጂ እንታይ እዩ እቲ ዝንብሎ ዘለና ላምፓዲናታት ንበሎ ክስራሕ ከሎ ንሩላር ኤርያ ተባሂሉ ይስራሕ ወይ ድማ ናይ ኤሌክትሪክ ቀረብ ኣብ ዘይብሉ ቦታታት ተባሂሉ ዝስራሕ እዩ ምስ ምንታይ እዩ ዝስራሕ ምስታ ፓነል ምስታ ቻርጅ መግበሪታ ምሳ እዩ ዝስራሕ ማለት እዩ ሕጂ ብኤሌክትሪክ ትመልኦ ፀገም የብሉን ግን እቲ ቀንዲ ንዕኡ ተባሂሉ ዝዳሎ ናቱ ዝኾነ ፓነል ኣለዎ ብኡ ጌርካ ክትመልኦ እንከለኻ ኢፌክቲቭ ወይ ድማ ውፅኢታዊ ይኸውን ማለት እዩ ብኤሌክትሪክ ሕጂ ብኤሌክትሪክ ኣብ ትመልኣሉ ከዓ ከምዚ እቲ ቀንዲ ናቱ ዕላማስ ንሩላር ኤርያ ስለ ዝኾነ ኤሌክትሪክ ሳፕላይ ኣብ ዘይብሎም ስለ ዝኾነ እቲ ተመራፂ ክኸውን ዝኽእል በቲ ፓነል ጌርካ ክትመልኦ እንከለኻ እዩ ዝያዳ ዕድመ ውስኽ ደቦ ዝያዳ ዕድመ ዝወስኽ በቲ ፓነል ጌርካ ክትመልኦ እንከለኻ እዩ ኢንጂነር መርሃዊ ኢዮብ ስለቲ ኣብ ስቱድዮና መፅኻ ዝሃብካና ሙያዊ ምክሪ ብስመይ ምስም ተዓዘብትን ደጊመ የመስግነካ ባርከ ዝኮልኩም ተዓዘብቲ ብዛዕባ ፀሓያዊ ፀዓት ኣተኪርና ክነካይዶ ፀናሕና መደብ ምክሪ ሙያውያን ኣብ ተዛዚምሎ ስለምክታልኩም ንመስገን ሰላም